ناچون ٿي نچان، دلبر آيو ديس تي. اڄ ناچون ٿي نچان، دلبر آيو ديس تي. دلبر آيو ديس تي، دلبر آيو ديس تي. چل دائون گهريون درويش تي، دائون گهريون درويش تي. اڄ ناچون ٿي نچان، دلبر آيو ديس تي. هوڏانهن هن هاڪاريو، هيڏانهن هي هڻن، سرنايون ۽ سرندا ٻنهي پار ٻرن، گهوٽن ۽ گهوڙن رڻ ۾ لائون لڌيون. گهوٽن ۽ گهوڙن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن ڪڏهن راهي رڻ جا. دوستو اڄ ٽنڊو محمد خان لڳ حيدر شاهه بخاري جي ميلي تي بيٺا آهيون. گهوڙن جو ميل هلي پيو. اچو ته توهان کي ٻڌايون ته گهوڙن تي ڪهڙا سنج لڳندا آهن. واڳ ڇا آهي، جنوئي ڇا آهي، تل ڇا آهي، هنو ڇا آهي، لغام ڇا آهي، اهي سڀ شيون اسان کي رب نواز ٻڌائيندو. رب نواز ڀائو ٻڌاء ته لغام ڇا آهي؟ لغام. هي لوهه جو لغام آهي. هي لوهه جو لغام، هي جيڪو هن جي وات ۾ هيئن لڳندو، اهو لوهه جو لغام آهي. ۽ هي مڇي آهي. هيء مڇي، هيء به لغام ۾ لڳل. سرواڳ آهي لغام ۾. اڇا هيء جيڪا لغام ۾ لڳل آهي اها سرواڳ. سرواڳ. ٺيڪ آهي. اڇا هيء مڇي آهي. اها مڇي آهي. هيء مڇي لوند ۾ ڪم ڏيندي آهي. هي جيڪو لوند هي لڳل آهي. جي ها. هن ۾ لڳل آهي. هن ۾. ٺيڪ آهي. وري هي گل خور آهي ڪنڌ ۾. ڪهڙو؟ ڪنڌ وارو. هي وارو. ها. هي گل خور آهي. اهو گل خور. هن جو ڪهڙو ڪم آهي؟ هن جو مڇيء کي جهلڻ آهي. هي مڇيء کي جهلڻ. ها ٻڌڻ لاء به آهي گل خور. ۽ هي جيڪو آهي سرواڳ. هي مڇي لوند. سرواڳ لوند کي قابو. سرواڳ نه مڇي، مڇي لوند کي قابو ڪري ٿي. هي جيڪو هي لوند جيڪو آهي وڃي تنگ ۾ لڳي ٿو. تنگ ۾ لڳي ٿو. ٺيڪ آهي. هي واڳ آهي. هي واڳ آهي. دوستو هي واڳ هي جيڪا لغام ۾ لڳندي هي واڳ آهي. واڳ آهي. اڇا. هي جنوئي آهي. هيء جنوئي آهي. هي جنوئي آهي. دوستو هيء جنوئي آهي، هن کي جنوئي چوندا آهن. هي ڇا تعويذ آهي؟ اهو تعويذ آهي. هي هي ڇا آهي؟ هي ڳانا آهن. ڳانا آهن. هي ڳانا آهن. هي هي ڇا آهي؟ هي چانديء جي ڳاني آهي. چانديء جي ڳاني آهي هن کي چوندا آهن. ڳاني آهي. هي به ڳاني آهي. هي به ڳاني آهي. واه واه. هي موتين واري ڳاني آهي ننڍڙي. ٺيڪ. اڇا هاڻي هيڏانهن اچو. اڇا هي ٿي ويو هنو مٿي جيڪو هي وارو هنو هني کي هي جيڪو آهي هي ڇل مردو هني جو. هي جيڪو هني جو جي مٿان آهي ان کي ڇل مردو چوندا آهن. هن تي هيء سيٽ آهي ويهڻ جي جيڪا سوار جي ويهڻ جي. هي تنگ. هي تنگ آهي. هي وارو جيڪو آهي تنگ. هي تنگ سڏبو آهي. هي ڪپڙي جو تنگ آهي. اڇا ٺيڪ آهي. هي تنگ ۽ هي ڇا آهي هي؟ هي ٿڙو آهي. هي ٿڙو آهي جيڪو هني جي هيٺان هوندو. هني هيٺان هوندو. اڇا هي ڇا آهي؟ هي دوال آهي. هي دوال رڪيب هي آهي. رڪيب هي آهي. هي هي دوال آهي جيڪو هني ۾ لڳندو آهي. هي رڪيب آهي جنهن ۾ پير ڦاسندو آهي سوار جو. ٺيڪ هي ڇا آهي؟ تل آهي. هي تل. ٺيڪ. هي پنج سنجي سڏيندا آهن هن کي. جيڪا دمچيء کي پکيڙيندي ڪانهي. اڇا هيء هن کي ڇا چوندا آهيو؟ پنج سنجي. پنج سنجي. ها ڇو دمچيء کي پکيڙ هيء دمچي آهي جيڪا. هيء دمچي آهي. جيڪا هي پڇ کان هيٺان ايندي آهي. هيء پنج سنجي. اڇا هن دمچيء جو ڪهڙو ڪم آهي؟ هن کي هني کي هن کي قابو ڪري ها قابو ڪري جهلي. اڳيان پويان نه ٿئي. اڳيان پويان به جهليندي آهي سهڻو به لڳندي آهي. اڇا ٺيڪ آهي هي جيڪو هي واري. ها هي سهڻي لڳندي آهي. ٺيڪ آهي هيء تل. هي تل آهي. هي ٿڙي جو ڪڙو آهي. اڇا هي جيڪي آهن هي ڪڙا. دمچيا ڪڙا آهن. دمچيا ڪڙا. ٺيڪ آهي. اڇا هن جي تل جي هيٺان به ڪجهه لڳندو هوندو. ملخور. ملخور جيڪو تل جي هيٺان لڳندو. لڳندو آهي. ان کي ملخور چوندا آهن. ملخور چوندا آهن. دوستو اسان کي سائين نادر شاهه گهوڙن جو شوقين سائين اسان کي ٻڌائيندو ته گهوڙن جا رنگ ڪهڙا آهن هي گهوڙا رنگن سان به سڃاتا وڃن ٿا ۽ ان کان پوء گهوڙن جون چالون ٻڌائيندو سائين. سائين پهريان ته اسان کي اهو ٻڌايو ته گهوڙن جا رنگ ڪهڙا آهن؟ رنگن سان سڃاڻپ. هي جيڪو منهنجي هٿ ۾ گهوڙو آهي اهو ڪهڙو رنگ جو؟ اهو ڪميت ڪلر جو. هي ڪميت آهي. ڪميت جي ڪهڙي خاصيت هي ڪهڙو رنگ مطلب هي سڄو. سائين هي ڪارنر جو ڪميت. هن جون نريون ڪاريون آهن مٿي ڳاڙهو آهي. نريون هن جون پير جيڪي آهن اهي ڪارا آهن هيء ٻر به ڪاري آهي. پڇ به ڪارو آهي باقي ڳاڙهو آهي. هي اهو ڪارنر جو ڪميت. ڪار نريو ڪميت. اڇا هي جيڪو توهان جي هٿ ۾ جيڪو گهوڙو آهي ان جو رنگ ڇا آهي؟ هي سائين سرخو آهي ٻاجهريو سرخو. هن کي ٻاجهريو سرخو چوندا آهن. اهو ٻاجهريو جيڪي داڻا داڻا آهن ان جي ڪري داڻن جي ڪري جي ها. اڇا اڇا ٻيا هڪڙا سرخا ٿيندا آهن جيڪي ڌٻا ٿيندا آهن اهو اهو ڪهڙو سرخو؟ اهي سائين هڪڙا ٿين ٿا ڇاپيدار سرخا. ٺيڪ. ۽ هڪڙا ٿين ٿا خالي پلين سرخا. ٺيڪ. جي ها. اڇا. ان کان پوء جيڪو آهي سو هڪڙا سائي ڪلر ۾ ٿين ٿا سرخا. ٺيڪ. ان کان پوء هڪڙا سفيد ڪلر ۾ ٿين ٿا. اڇا سرخا به ٽي چار قسمن جا هوندا آهن. جي ها جي ها. ٺيڪ. اڇا ٻيو هڪڙو گهوڙو مڪڙو گهوڙو هوندو آهي. مڪڙو سائين پيلو يلو ڪلر. يلو ڪلر جيڪو آهي اهو مڪڙو هوندو آهي. مڪڙو سڏيندا آهن. ٺيڪ آهي. اڇا ان کان پوء ٻيو ڪهڙو ڪلر هوندو آهي هن جو؟ ٻيو سائين مڪڙو ته هڪڙو ئي ٺيڪ نه ان ۾ به شيڊ اچن ٿا جي ڇاپيدار اچي ٿو. اڇا. جي ها ۽ پلين مڪڙو اچي ٿو. ٺيڪ. ۽ ڪارنريو مڪڙو اچي ٿو. ٺيڪ. جي ها اهي ٽي چار ڪلر. اڇا ٻيا ٻيا رنگ ڪهڙا آهن؟ ٻيو سائين ٻيا جيڪي ابلق سڏيندا آهيون پاڻ. امبلق. پينٽيڊ هارس. امبلق دوستو امبلق جنهن کي پينٽيڊ هارس چوندا آهن انگريزيء ۾. اڇا امبلق جي ڪهڙي نشاني آهي؟ سائين پينٽ هوندو نه ان کي دٻا هوندا. اڇا. مڪس ڪلر هوندو. اڇا اڇا صحيح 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 جيئن وائيٽ هوندو ان ۾ ڳاڙها ڌٻا هوندا پينٽ. ان کي امبلق چوندا آهن. هڪڙو رنگ آهي ان تي جنهن تي ڳاڙهي تي جيڪڏهن اڇو رنگ آهي ڳاڙهو ڌٻو آهي پينٽ ٿيل آهي پينٽ ٿيل مطلب ڳاڙهو ڌٻو آهي ته ان کي امبلق چوندا آهن دوستو. اڇا جيڪو بلڪل سفيد هوندو ان کي ڇا چوندا آهن؟ سائين ان کي چئبو ٻگلو به چوندا آهن. ٻگلو چوندا آهن. نڪرو به چوندا آهن. نڪرو جيڪو جيڪو سفيد بلڪل سفيد هوندو ان کي نڪرو به چوندا آهن ته ان کي ٻگلو به چوندا آهن. ٻگلو جيڪو ٻگ جيڪو پکي هوندو اڇو ان ۾ ٻه ڪلر ٿين ٿا سائين. اڇا سائين. هڪڙو چاندي جي ڪلر تي ٿئي ٿو ان کي سفيد کير جهڙو. ٺيڪ. ان کي نڪرو سڏبو آهي. ٺيڪ آهي. ۽ ٻيو جيڪو آهي بوسڪي ڪلر تي ٿئي ٿو. ٺيڪ. ان کي ٻگلو سڏبو آهي. اڇا ٻيو جيڪو بلڪل ڪارو آهي ان کي ڇا چوندا آهن؟ ان کي مشڪي ڪلر. مشڪي، ڪاري کي مشڪي چوندا آهن ۽ جنهن جا اڇا پير ۽ اڇو نڪ منهن مٿو اڇو هوندو ان کي ڇا چوندا آهن؟ چارئي پير اڇا مٿو اڇو هيس ته ان کي چوندا آهن پنج ڪلياڻ. چارئي پير اڇا گوڏن تائين ۽ مٿي تي ٽڪو اڇو هجي. مٿي تي بانو. ها بانو سڄو اڇو هجي ان کي پنج ڪلياڻ چوندا آهن. دوستو اهو اٿو پنج ڪلياڻ. سائين بور ڇا کي چوندا آهن بور؟ بور سائين جي برائونش ڪلر هوندو آهي ان کي بور سڏبو آهي. برائونش. جي ها. معنيٰ هلڪو ڳاڙهو ائين انهي ۾ ٽي چار ٿين ٿا. اڇا. هڪڙو ڪشمش جي ڪلر تي ٿئي ٿو. ٺيڪ آهي. هڪڙو سنهري ڪلر تي بور ٿئي ٿو. ٺيڪ آهي. هڪڙو برائون ڪلر تي ٿئي ٿو. ٺيڪ آهي. جي ها. اهي ٽي چار قسم. اهي ٽي چار قسم. سائين اهي رنگ ته ٿي ويا هاڻ گهوڙن جا قسم ڪهڙا هوندا آهن؟ اهو تازي، کارائي، بلوچي اهي ڪهڙا آهن گهوڙا؟ هن ۾ هي ڪهڙو ڪهڙو گهوڙو؟ هي بلوچي. هي بلوچي گهوڙو. هن بلوچي گهوڙي جي ڇا نشاني آهي؟ هي بلوچي گهوڙي جو ڪن جي ڦرهي ويڪري هوندي، مغز ويڪرو هوندو آهي. مغز دماغ وڏو هوندو ۽ هي جيڪو ڪن اهو به وڏو هوندو. اهو ويڪرو هوندو. ويڪرو ڪن هوندو ٺيڪ. اڇا پوء هي هي ڪهڙو گهوڙو؟ هي سائين کارائي. هي کارائي گهوڙو هن هن جي ڪهڙي نشاني آهي؟ هن جو سائين مغز سوڙهو هوندو. اڇا هي هن جو دماغ واقعي ننڍو هن جو وڏو ها ٺيڪ. ۽ ان کان پوء هن جون ڪن جون جيڪي چوٽيون آهن اهي به جيڪي گهماودار هونديون. اهي هيئن وريل هونديون. جي ها وريل هونديون. هن جون سڌيون آهن ته هن جون ٿوريون گهميل پاڻ قدرتي گهميل آهن. اڇا ٺيڪ. ٻيا هڪڙا تازي جيڪي سنڌ جا اصلوڪا گهوڙا تازي جيڪي ان جي ڪهڙي نشاني؟ تازي ته سائين ان کي چئبو جيڪو جنهن جو يعني پيٽ گهٽ هجي سنهو هجي. بلڪل سنهو ننڍي پيٽ وارو هجي. اڃا ڪو ٻيو قسم؟ سائين قسم ڪاٺياواڙي آهي مارواڙي آهي. مارواڙي ۽ ڪاٺياواڙي به آهي. اهي به هتي هلن ٿا گهوڙا هلن ٿا. جيڪو مارواڙي گهوڙو آهي هينئر پوري دنيا ۾ مشهور آهي. پنهنجي سنڌ ۾ خصوصن سنڌ ۾ ڪٿي ڪٿي اهو بچو آهي ۽ اهو پوري دنيا ۾ مڃيو ٿو وڃي هندستان کان علاوه پنهنجي سنڌ ۾ آهي باقي پوري دنيا ۾ ٻيو ڪٿي به ڪونهي. صحيح سائين اهي رنگ به ٿي ويا انهن جا قسم به ٿي ويا هاڻي اسان کي انهن جي گهوڙن جون جيڪي چالون آهن اهي ٻڌايو ته ڪهڙي پهرين چال هن جي ڪهڙي هوندي؟ جيڪي بيسڪ ماء جي پيٽان گهوڙي کي هوندي آهي چال اها پهرين وک هوندي آهي. وک هوندي آهي جيڪو آهستي آهستي هلي. ها جنهن کي قدم سڏبو آهي. جنهن کي ڇا چوندا آهن؟ قدم سڏبو آهي. قدم اڇا ٺيڪ آهي. جي ها ۽ ان کان پوء ٻي چال هوندي آهي ڊگ، ڊگامو. ڊگام. جي ها. ڊگام چوندا آهن، ڊگامو چوندا آهن. ٽيون سراڙو. ٽيون سراڙو. اڇا هي جيڪو گهوڙن سان هڪڙي مين گهوڙي سان ٻيو جيڪو ايلچي يا ان کي ڇا چوندا آهن ٻيو جيڪو گهوڙو گڏ اهو سراڙي ۾ هلندو آهي. جي ها اهو سراڙي ۾. اهو سراڙي ۾ هلندو آهي. اهو ڇا جي لاء ٻيو گهوڙو ڏيندا آهن؟ اهو سائين هينئر بعد جي جيڪا آهي سا پيدائش آهي. اڇا اڇا. شروعاتي ان کي عيب سمجهيو ويندو هو. اڇا اڇا. ها تاڪه گهوڙو پنهنجو ٽنگ يا ٻانهن ڇڏائي ٿو ان کي لڪائڻ لاء ڪري. اهو ڪور ڪرڻ جي لاء ان کي هيلپر ڏيندا آهن. هيلپر اهو گهوڙو آهي. ٺيڪ آهي. اڇا هڪڙو ڊگام ٿي ويو هڪڙي چال ٻي ڪهڙي چال جيڪو چوتاليهو ڇا آهي؟ ٻي جيڪا ماء پيٽان مادري ٿئي ٿي. مادري. جنهن کي چوتالي پوء اڳتي وري چوتالي ٿي ٿو وڃي اهو گهوڙو. اڇا ان جو ڪهڙي نشاني آهي ان چوتالي. اهو مادري گهوڙو ٻه پير جدا هڻندو ٻه پير جدا هڻندو. اڇا هو ائين ائين لهر ۾ ايندو. لهردار پنڌ هوندو ان جو. ٺيڪ آهي. جي ها ۽ جيڪو ڊوگامي وارو واري وارو گهوڙو آهي ها. اهو هر ڪو پير پير جدا هڻندو هر پير جو آواز جدا ٻڌائيندو. اڇا اهو وارو آهي. وارو ائين آهي جيئن ميوزڪ ۾ ڪلواڙو هوندو آهي. اڇا صحيح هو الڳ الڳ اسٽيپس. ٽنهي پيرن جو آواز الڳ الڳ ايندو. ان کي وارو چوندا آهن. ان کي وارو چوندا آهن. ۽ چوتالي جيڪو آهي. اگر ٻن پيرن جو جدا ٻن جو جدا ايندو ته ان کي چوندا آهن چوتالي. چوتالي اهي ٻه چالون خاص ڪري سنڌ جا جيڪي گهوڙا هلندا آهن جيڪي ان چوتالي اهي چالون سڄي دنيا ۾ آهن جي پيس ميڪر هارس ٿين ٿا نه اهي دنيا پوري ۾ آهن پر سنڌ ۾ پاڻ وٽ جيڪو خصوصن آهن ٻي پنهنجي پاڪستان ۾ گهٽ آهن. اڇا جي ها پنهنجي صوبي سنڌ ۾ آهن اهي چالون پوري دنيا ۾ به آهن. اڇا ها پيس ميڪر هارس جيڪي آهن ٺيڪ آهي اهي پوري دنيا ۾ آهن صحيح ۽ پنهنجي سنڌي ٽريڊيشن انهي سان گڏجي ٿي وڃي پوري دنيا سان. اوڪي گڊ سائين هي ڇا آهي هي؟ هي سائين توبرو آهي. هي توبرو جي ها هي منهنجي هٿ ۾ هي لغام آهي هي توبرو هي توبري جو ڪهڙو ڪم آهي؟ سائين هن توبري ۾ گهوڙو پنهنجو داڻو به کائي ٿو اڇا اگر سوار مسافري تي وڃي ٿو ٺيڪ ته پنهنجو سامان وغيره گهوڙي جو سامان وغيره اهو به هن ۾ وجهي هني ۾ وجهي ۽ گڏ ٻڌي کڻي ٿو وڃي. اڇا هي توبرو جيڪو هيئن گهوڙي جي منهن تي چاڙهيندا آهن جي منهن تي پوء هن ۾ داڻو وجهي ڇڏندا آهن داڻو پوء کائيندو پيو جي ها جي دوستو هي توبرو آهي. ڏونگر ڏکوئن جا ڳل نه سڪا ڳوڙها، گهوڙا ڙي گهوڙا وڃن جان جدا ڪيو. گهوڙن هنيون گهڻيون، اٺن هڻي آئون. جا نينهن ڳنهندي نانء، سا مون جيئن پوندي مامري. دوستو اها آهي اسان جي سنڌ، اهي آهن سنڌين جا ميلا، اهي آهن لطيف سرڪار جا تازي طنبيلن مان نڪري ميلن ۾ گهمڻ آيا سوار گهوٽ ٿي انهن تي سواري ڪيائون. اهو توهان ڏٺو ته گهوڙن جا سنج ڇا آهن، گهوڙن جا ٽنگ ڇا آهن، گهوڙن جا هنا ڇا آهن، گهوڙن جا رڪيب ڇا آهن، گهوڙن جون واڳون ڇا آهن، گهوڙن جا لغام ڇا آهن، گهوڙا ڪيئن ٿا هلن. توهان جي وڏي مهرباني.